لکھانٹ کہ دربی نا بیراک است ءِ سیبو تیرہ، دربی نا بیراک است ءِ سیبو تیرہ، لمہ جیجا نا میراک۔ اعزازی مہمان ءِ قلات نا ننا گچین آ شاعر، ادیب، رائٹر ایلم اللہ بخش لہڑی صاحب آن خواست کروٹ کہ او برے تینا شاعری اس بنفن۔ نما چاپ آتیٹ محترم ایلم اللہ بخش لہڑی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہیت بھاز مسنے، نن نیمہ مسنے، صاف آک مننگ ٹی، سنگت آتا صبر ءِ ہم سلام پاوہ، بس منہ ہائیکو بنفیوہ۔ اجازت۔ لکھانٹ کہ دربی نا بیراک است ءِ سیبو تیرہ، دربی نا بیراک است ءِ سیبو تیرہ، لمہ جیجا نا میراک۔ پدا لکھانٹ کہ مچ بولان ءِ نا زیبائی داسکان است اٹ تالان ءِ۔ مچ بولان ءِ نا زیبائی داسکان است اٹ تالان ءِ۔ پدا تینا دشت ئنا کنڈا ہنانٹ کہ پارہ کہ دشت ئنا گوتلو خواری کش نا کنا دوکو پوتڑو۔ دشت ئنا گوتلو خواری کش نا کنا دوکو پوتڑو۔ اسہ یاد اس کہ لکھانٹ کہ منہ حرف ٹی لکھاٹ اونا پن ءِ وخت اس برف ٹی۔ منت وار۔